पाप नगर, पाप नगर। توهان اڇا اجرا ۽ رابيل ميري گناهگار، توهان سان اسان جو ميلاپ ممڪن ناهي ته پوء ڇو هڪ ٻئي کي ڪوڙا دلاسا ڏئي دولاب ڏيون؟ ملهار بابا کي توهان جي مٽي قبول ناهي. تون مون سان نه ملندو ڪر. ماسڙ مون کي پنهنجو ڇو نه ٿو ڪري؟ مان مان ڄاڻان ٿو رابيل، پر توهان جي در تي جيڪڏهن مون کان سواء ڪو موڙ ٻڌي ۽ دهل وڄائي آيو. ته تنهنجو قسم رابيل، موڙن سميت ان جي منڍ ئي ڪٽيندس. تون به ماسيء وانگي مون کي بدنام ڪندين. ملهار جي مڱ جيڪڏهن ڪو ٻيو ماڻيندو، اڦٽ ماريندوسانس، اڦٽ! رابيل کي تنهنجي ماء بالاچ خان جي دلربا مڃيون ويٺي آهي، ته پوء ڇو نه ٿو پچر ڇڏين؟ امان جي غلطين جي سزا مون کي نه ڏي رابيل. جڏهن کان مون هوش سنڀاليو آهي نه، ته توسان محبت ڪئي آهي. تون ڇو نٿي سمجهين ته توکان سواء منهنجي ڪو نه سرندي رابيل. پر ماسيء جيڪي منهنجي ماء کي محبتون ڏنيون آهن نه، انهن کي ياد ڪري باقيء جي حياتي به گذري ويندي. ملهار، منهنجي ٻانهن پڪڙي ڇا ٿو ثابت ڪرڻ چاهين؟ ڇا منهنجا روئندا نيڻ کلي پوندا؟ نه ملهار نه، اهڙي خواهش پنهنجي دل ۾ نه رکجانء. ملهار توکي وساري ويهي رهي. تون به پنهنجي دل ۾ اها خواهش نه رکجانء رابيل. پهريان ماسڙ نورل ۽ هاڻي ماسيء منهنجي بابا کي رت روئاريو آهي. ملهار، جيڪڏهن منهنجي بابا کي ڪجهه به ٿيو نه، ته زندگيء جي آخري گهڙيء تائين منهنجون اکيون رت روئينديون ۽ ان جو ڪارڻ هوندين تون. مان ماسڙ جو دشمن ناهيان. مان ايترو توکي ضرور چوندس، جيڪڏهن ماسڙ جي چوڻ تي تو مون کي پنهنجي دل مان ڪڍي ڇڏيو نه، هڪڙو نه، 1000 خون ٿيندئي. انهن جو ڪارڻ تون هوندينء رابيل، تون! مون کي ۽ منهنجي بابا کي ماريندين؟ پاڻ کي ماريندس. مون کي پڪ آهي ته منهنجي موت جو ٻڌي تون به پنهنجو پاڻ کي ماري ڇڏيندينء. پوء تنهنجي ڏک ۾ ماسڙ ۽ منهنجي ڏک ۾ منهنجي امڙ مري ويندي. ملهار جيڪڏهن زنده آهي نه ته ڪونه پلبو تنهنجي پيار ۾. جيڪڏهن نه ملهار مري ويو ته ان سان گڏ ٻيا به مري ويندا. منٺار، ايترو گهرائي سان ڇو ٿو ڏسين؟ راڻي ته وقت کان وٺي تنهنجي اکين جو ٺار رهي آهي. اڃا به تنهنجي اکين جي پياس ڄڻ اڻ پوري هجي. شاهه سائين جون سٽون ڄڻ منٺار لاء لکيل هجن. اک پرينء جي اک ۾ ڪڍڻ ڪوجهو ڪم، توڙي نڪري دم ته به اک پرينء جي اک ۾. محبوب سائين، منهنجي دل ٿي چوي ته دنيا جي سڀني شاعرن جي شاعري ڄڻ منهنجي محبوب سائين لاء آهي. اڄ دل ٿي چوي ته سڄي حياتي جي مرڪ مرڪي ڇڏيان. وري خبر ناهي ته. حياتي مرڪڻ جو موقعو ڏي يا نه. منٺار، تنهنجي گفتار دل کي سڪون ٿي ڏي. اڃا به ٻڌاء دلٺار ڳالهيون. محبوب سائين، جيڪڏهن نه منٺار جي سئو حياتيون هجن، پوء به تنهنجي ان حسن تي ڳالهائيندي پوريون ڪونه پونديون. پر ڇا ڪيان، منهنجي رب مون کي هڪڙي حياتي ڏني آهي، جيڪا سو منٺار تنهنجي نالي ڪئي آهي. بس ان جي بدلي تون رڳو منٺار کي هڪڙي مرڪ ڏيندي. محبوب سائين، هي منٺار توکي هڪ عرض رکندو، منهنجي دل جي خواهشن جي پارت هجي. توٽ ڪيڏو چيو اٿم ته پنهنجا ويري نه وڌاء، سڄو ڏينهن سوچن ۾ آهين. توٽ ٻڌو ڪونه اٿئي ته رڍن اڳيان رباب وڄائيندي ورهيه ٿيا، پوء به رڍن جي اها ئي ٻي. دلجان جي دل ۾ تنهنجي پريت جي پچار آهي. ڀلا تون ئي ٻڌاء ته توسان دل جي ڳالهه ڪيان ته ڪيئن ڪيان؟ سوٽ، شيردل کي ويرين جي سوچ ڪونهي، پر سڄو ڏينهن انهي فڪر ۾ هوندو آهيان ته پنهنجي محبوب جي ڳچيء جو هار ڪيئن ٿيان. وري به تون مون کي مياري ٿو ڪرين سوٽ؟ مون توکي ڪڏهن روڪيو آ ته منهنجي اکين جي ماڻڪين ۾ نه مرڪ؟ تون نه جڏهن منهنجي سامهون ويٺي هوندين ته مون کي تنهنجي سر جو قسم آ. مان ائين سوچيندو آهيان ته توکان هڪ پل به پري نه ٿيان. ڄاڻان ٿي مان ۽ پڪ به آهي ته سوٽ منهنجي ساهه ۾ ۽ مان سوٽ جي ساهه ۾ آن. تڏهن ته دلجان جي دل ۾ ڌڙڪن باقي آهي. پوء تون پڪ ڇو نه ڪندي هئين؟ توکي ته خبر آ ته تون شير دل جي ساهه ۾ سمايل آهين. توسان ڪو منهنجو هڪڙو رشتو ته ناهي جو مان توسان قرب ۾ ڪنجوس پائي ڪيان. سوٽ به آهين ۽ زندگيء جو ساٿي به. سڄڻ به آهين ته سر جو سائين به آهين. ڀلا توکان سوا منهنجي ڪيئن سرندي؟ تڏ ملهار سان تنهنجي ڪاوڙ اجايو آهي. رابيل سان دغا ته هن جي نصيب ڪئي آهي. تون ڀلا ملهار کي مياري ڇو ٿو مڃين؟ ملهار جي ماء منهنجي رابيل کي ميرو مڃي اسان سان رشتو ختم ڪيو آهي ته پوء مان هن کي ڇو پنهنجو مٽ مڃان؟ منهنجي ڌيء جي اکين جا ڊڙڪ بڻي آهي حاجر. مون کي ان جي پرواهه ڪونه آهي. ڪونه ڪندس ملهار کي مان پنهنجو مٽ. نه مٺل، تون ڪاوڙ نه ڪر. تون نياڻيء جو پيء آهين. بالاچ خان رابيل کي بدنام ڪيو آهي. هن کي بد دعا ڏي ته هو برباد ٿي وڃي. حاجل ته عورت آهي. هن جي عقل تي تون ڇو ٿو ملهار کان منهن موڙين؟ مٺل توکي ته ڳچيء ۾ ڳارو پائي ملهار کان پنهنجي ڌيء جون خوشيون وٺڻ کپن هيون. وري به ملهار کي شابس آهي ته رابيل جي لاء لڇي ٿو پوي. بالاچ خان، بالاچ خان خدا ڪندو تون سکيو نه رهندين. تون منهنجي نياڻي جي لاء عذاب ڪري ڇڏيو آ. رب ڪندو ته تون رڙيون ڪري روئيندين، جيئن تون مون کي روئاريو آهي. هاڻي، هاڻي مون ملهار سان منهن ڪونه موڙيندس، پر ايترو ضرور چوندومانس ته پنهنجي ماء کي چئو ته منهنجي ڌيء جي اکين جا لڙڪ نه ٿئي. مرادان جي دل به ته ملهار ڏانهن راضي آهي نه، جن سان ته مان به ملهار کي مياري ڪونه مڃيو آهي. پر هوء مائي حاجو ان ته هانء ئي ساڙي ڇڏيو آهي. شيردل، بالاچ خان کي ساهه کڻڻ جي اجازت به نه ڏيندس. جيڪڏهن راڻيء کي مارڻ جي ڳالهه سوچيندو به. پر منهنجي هڪ ڳالهه ياد رکجانء. تنهنجي ۽ منهنجي وچ ۾ ڀيڻ راڻي ضمانت آ. جيڪڏهن ان کي ڪجهه ٿيو نه ته پوء ائين سمجهه ته توسان واعدا وچن سڀ جو سڀ ختم. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. چريا راستو ڇڏ ته اسان وڃون. چريو گلا مان چريو ٿوري آهيان، چريا ته توهان آهيو جو پنهنجي هٿن ۾ انسانن جا ويري هٿيار ڪيان ٿو. ڇو؟ پٽي ڪيو انهن کي باهه ڏئي ساڙي ڇڏيو انهن هٿيارن کي. جبل خان، هي چريو اسان جي هٿن کان مري نه پوي. اڙي اسان اڳ ۾ ئي پنهنجي سر کان تتا پيا آهيون. هل هتان، ڪيائين رت ۾ ڳاڙهو. رت ۾ لال هيء ڌرتي ٿيل آ، اڃا ڪيتري لال ڪندو. ماريو ماريو منهنجو به رت وهايو منهنجو به رت وهايو الله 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 الله. يار هي ته درويش آهي. درويش تون اسان کي معاف ڪري ڇڏ. باقي اسان ڌرتيء جا غدار ناهيون، نه وري بيگناهه ماڻهن جا ماري آهيون. فقير سائين، تون رڳو دل سان دعا ڪر ته اسان جنهن مقصد لاء نڪتل آهيون، اهو اسان جو مقصد پورو ٿي پوي. واقعي هي درويش لڳي ٿو. رابيل، مان تنهنجي اکين جي اڳيان لڙڪ نٿي ڏسي سگهان. ڇا ڪيان؟ حاجل جي ناداني ۽ مٺل جي ضد جي اڳيان آئون بيوس آهيان. اما، توکي ميار ڪو نه ٿي ڏيان، پر منهنجي ميارن جا منهن ماسيء ڏي ته آهن نه، ڪي منهنجي اکين ۾ لڙڪ آهن نه، اهي صرف ماسيء جي ڪري آهن. اما، تنهنجي ماسي تي ته منهنجون به مياريون آهن. مٺل به ته ضد تي بيٺو آهي نه، تنهنڪري بيوس ٿي پئي آهيان. نه ته ملهار ته اسان کان پري ڪونهي. هاڻي ملهار به آسرو پلي ويندو اما. سڀ ختم ٿي ويو اما. رابيل جي آباد دل هاڻي برباد ٿي وئي آهي. مٺل کي اڃا به سمجهائڻ جي آئون ڪوشش ڪندس. تون پريشان نه ٿي. رب ڪندو سڀ ٺيڪ ٿي ويندو. سڀ کير کنڊ ٿي وينداسين. بس اما هاڻي ڪجهه به ڪونه ٺيڪ ٿيندو. اما بابا کي ڪجهه به نه چئجانء. مان نٿي چاهيان ته بابا منهنجي ڪري پريشان ٿئي. رابيل، رب ڪندو انهي بالاچ خان کي کپر کائيندو، جيڪو اسان جي خوشين جو دشمن ٿي پيو آهي. الله ڏسندس. ان بالاچ جي لاء مان رب جي درٻار ۾ هر هر فريادي آهيان. خدا ڪندو ڪٿان جو به نه رهندو. پر امان، ماسيء به منهنجي خوشين جو خون ڪرڻ ۾ ڪا به ڪسر ناهي ڇڏي. ها ڌيء، حاجل به گهٽ ته ڪونه ڪئي آهي. پهريان ته توتي ڪک به ڪونه سهندي هئي. هاڻي الائي ڪهڙو نانگ تي پير پيو اٿس. پر مون به ست سريون ٻڌايون ٿيمانس، جي شرم حيا هوندس نه، اسان جي هاڻي پچار ڪونه ڪندي. هاڻي ڇا ٿيندو امان؟ ماسيء ته رابيل کي برباد ڪري ڇڏيو. امان، هيء حياتي منهنجي ڪهڙي ڪم جي؟ جيڪڏهن زنده آهيان نه ته بس بابا جي ڪري، نه ته مان ته پنهنجي زندگيء سان صفا رٺل آهيان. بس ڌيء، تنهنجي اکين جا لڙڪ ته مون کي به ماري ٿا ڇڏين. پر مون اڃا به آسرو ناهي لاٿو. هو مٺل کي سمجهائيندس، ڪندو سڀ صحيح ٿي ويندو. پريشان نه ٿي، آئون ويٺي آهيان نه. هليا هلو. سارنگ، تون منهنجو سوٽ آهين. مارل جو ور آهين. مان ڪونه ٿو چاهيان ته تون منهنجي ڪيئي جي سزا لوڙ. ان جي ڪري تنهنجا ۽ منهنجا رستا هاڻي الڳ. چاچي، ها؟ چريو ته ڪونه ٿيو آهين؟ منهنجو مرڻ جيئڻ توسان آهي. مان توکي ڇڏي ڪاڏي ويندس؟ تون نٿو سمجهين سارنگ. مون کي وڏو ڏچو ڪرڻو آهي. تنهن جي ڪري مان ڪونه ٿو چاهيان ته تون مارجي وڃين. توکي جيڪو ڪرڻو آهي نه ته هي سارنگ توسان گڏ هوندو. اهو نه سوچ ته ڪو مان توکي ڇڏي ڪنهن ٻئي پاسي هليو ويندس. ڀلا اهڙي ڳالهه نه ڪر ته مان توکي ڇڏي هتان هليو وڃان. ڇا سوچيو آهي تو ملهار؟ ڇو ٿو مون کي پريشان ڪرين؟ امڙ، تو منهنجي زندگيء ۾ رابيل کي اچڻ ڪونه ڏنو نه. هاڻي هيء حياتي ڪهڙي ڪم جي؟ پر ايترو ته ڪري ويندس نه، جيترا رابيل جي راهه ۾ ڪنڊا آهن نه، اهي سڀ صاف ڪري ويندس. ادا، ادا تون جو ناحق ڪندين ته پوء رابيل جو ڇا ٿيندو؟ ادا ملهار، امان ته ان جي زندگي دوزخ بڻائي آهي، تون ته ان جي باري ۾ سوچ. نه ڀيڻ، رابيل منهنجي نصيب ۾ ناهي. امڙ منهنجي نصيبن کي باهه ڏئي ساڙي ڇڏيو. ماسڙ ته مون کان پهريان ئي خفا هو ۽ هاڻي رابيل ويتر مون کان نفرت ٿي ڪري. مارل ڀيڻ، امڙ جي طعنن منهنجي هڙ وڃائي ڇڏي. ملهار، تون مون کي مياريون ڇو ٿو ڏين پٽ؟ مون کي تنهنجي حياتي مٺي آهي پٽ، انهي ڪري، انهي ڪري رابيل کي توکان پري ٿي ڪيان. کوهه جي تري ۾ وڃي پئي اهڙي حياتي. امان، تون هاڻي ته خوش آهين نه؟ رابيل هاڻي مون سان ناهي. هاڻي جيڪو مون کي سمجهه ۾ ايندو مان اهو ڪندس. سوٽ، خبر ناهي ته ادا الائي ڪهڙو ڏچو ڪندو. مارل، جيڪڏهن ملهار جي دل ۾ خير ناهي ته پوء ڇا آهي؟ پر چاچي، چاچي ڪيو به ته قهر آ نه. سوٽ، مون کي اهو به ڊپ آهي ته ملهار بالاچ خان کان پهريان ڪاڪي مٺل يا وري پاڻ کي نه ڪوئي نقصان ڏئي وجهي. سارنگ، بيٺو ڇو آهين؟ وڃيس پٺيان، وڃي سمجهائيس. هو جيئن چوندو مان اونئين ڪندس. وڃ، وڃ وٺي اچيس. مٺل جو ڪو به ڏوهه نه روشن. پهريون به نور علم تي الزام ڏنا ويا. ۽ هاڻي ادي حاجل اڃا به ان سان مٺل مٽي ڪري. چاچا تنهنجي ڳالهه صحيح آهي پر جيڪڏهن ملهار جي مڱ کي ٻيو ڪو ماڻي وڃي ائين ڪڏهن به نه ٿيندو ان جي مڱ ئي ڪٽيندس مان. چئو ته روڇن جو جن جلاد آهي جلاد. ماري يا کاري. چاچي مٺل جي ڳالهه ۾ وزن آهي، پر رابيل کي ملهار جي ڪنوار ٿيڻو آهي. ٻيو ڪو به موڙ ٻڌي آيو نه ته اڦٽ مرندو. ادا جاويد، توهان رابيل جي اکين جا لڙڪ ڏسو نه، توهان کي خبر پوي ته ويچاري ڪيترو روئي ٿي ماسي حاجل جون ڳالهيون ياد ڪري. سوٽ نجمه، رابيل جي لڙڪن جو اسان کي احساس آهي، پر چاچي مٺل کي به سوچڻو پوندو. ادي تون به ماسي مراد آهين رابيل کي سمجهاء ته هو چاچي مٺل کي سمجهائين ته ڳالهه کي نه وڌائي. ادا جاويد، رابيل روئي روئي اسان کي به روئاري ٿي. ڀاء، اسان هن کي ڇا سمجهايون؟ سوچ، ان ظالم بالاچ خان جي مرڻ سان سڀ مسئلا حل ٿي ويندا، سمجهئي؟ هاڻي بالاچ خان کي زنده ڇڏڻ ائين سمجهه نسلن سان ڌوڪو ڪرڻ آهي. نه روشن نه، توهان بالاچ خان سان نه وڙهجو، هو ظالم آهي ابا. ظالم آهي ته پوء ڇا ان جي خوف کان اسان جهيڙو نه ڪيون بابا؟ بالاچ خان جو موت اسان جي هٿان ئي ٿيڻو آهي بابا. چاچا، بابا مون کي ساريندي ساريندي پنهنجو ساهه ڏنو. مون کي هر حال ۾ بابا جو پلان ته ڪرڻو آهي نه. بابا جو خون بالاچ خان کي معاف ڪري ڇڏيان؟ نه چاچا نه، ائين ڪڏهن به ڪونه ٿيندو. بابا، سوٽ روشن ۽ ادا جاويد نه مڙندا. مان ته چوان ٿي واپس شهر موٽي هلون. بالاچ خان جي خوف مان هي ڳوٺ ڪونه ڇڏينداسين سوٽ. مون کي ياد آهن بالاچ خان جا اهي ظلم، رات ڏينهن مان قيد خاني ۾ تڙپيو آهيان، تڙپيو. ان جا ناحق مون کي ياد آهن، ڪيئن وساريندو اها رات، اها ڏينهن. هنن کي هي روشن زنده ڪونه ڇڏيندو، تڙپائي تڙپائي هنن کي ماريندس مان. ها ڪمدار، بهاول ڏاڍو مار جو پڪو هيو. ته پوء وارو ڪيو گنبل خان، بالاچ خان جي دشمن جو موت ضروري آ. توهان کي ته اندازو آهي نه بالاچ خان منٺار جي بي واجبي کي ياد ڪري ڪيترو تڙپندو آهي. اسان کي رات ڏينهن منٺار جي تلاش آهي ڪمدار. اسان ڀلي توهان جي اکين جي اڳيان آهيون پر اسان جا يار دوست اسان جي ڪم سان آهن. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. شيردل، ڏينهن رات هڪڙي جڳهه تي رهڻ مون کي قيد ٿو لڳي. يار، تون مون کي اجازت ڏي ته مان هن تر ۾ نروار ٿي گهمان. بالاچ خان جا ماڻهو توکي ڳوليندا هوندا منٺار. جيڪڏهن انهن کي خبر پئجي وئي نه ته تنهنجو بچڻ مشڪل ٿي ويندو. منٺار، هڪ نه هڪ ڏينهن توکي بالاچ جي سامهون ته اچڻو آ. ڀلي بالاچ پنهنجو تئو ماري، پوء وري نئين سر۔ ان کي سور ڏينداسين، سور. بالاچ خان ۽ ان جي ماڻهن جو پاڻي مون کي ڪڇ لاء شيردل، ڀلي پنهنجي منهن سان هوا ۾ اڏن. جيڪڏهن منٺار جي سامهون ايندا نه. جسم ۾ رت جي رواني بند ٿي ويندن. منٺار، بالاچ شيردل جي دل تي داغ آ داغ. پهريان ان ڪميڻي جو سر ڪپيان، پوء تون آزاد آهين. شيردل صحيح ٿو چوي منٺار، بالاچ خان جيتري تائين زنده آهي نه، ايتري تائين توهان جي زندگي کي خطرو آهي. سڄي زندگي منٺار بالاچ خان لاء خطرن سان کيڏيو آهي شيردل، هاڻي جيڪڏهن پنهنجي لاء خطرن سان کيڏبو نه ته پوء مزو ايندو. مون چيو نه، اڃا توکي پڙدي ۾ رهڻ ضروري آ. جڏهن وقت آيو ته مان توکي اڏامڻ جي پوري پوري اجازت ڏيندس. بس رڳو توکي ان جي پارت هجي جيڪا تنهنجي ڪري پنهنجو گهر ڇڏي نڪتي آ. ان کي بالاچ کان تون سر جيدان وٺي ڏيندين. شيردل، بالاچ خان کي ساهه کڻڻ جي اجازت به نه ڏيندس. جيڪڏهن راڻيء کي مارڻ جي ڳالهه سوچيندو به. پر منهنجي هڪ ڳالهه ياد رکجانء. تنهنجي ۽ منهنجي وچ ۾ ڀيڻ راڻي ضمانت آ. جيڪڏهن ان کي ڪجهه ٿيو نه ته پوء ائين سمجهه ته توسان واعدا وچن سڀ جو سڀ ختم ۽ پوء هڪ ٻئي جا حريف هونداسين. پوء اهو نه وسارجانء ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. شير دل دل جو تونگر آهي منٺار، تون ان جي ڳالهه يار دل ۾ نه ڪجان. گلاب، شير دل جا مون تي کوڙ احسان آهن. جيڪڏهن شيردل منهنجي سيني کي چيري منهنجي دل ڪڍي پنهنجي تري تي رکندو نه تڏهن به منهنجي چپن تي مرڪ هوندي ۽ ها جيڪڏهن مان نرڙ ۾ وڪڙ وڌس نه ته پوء تون مون کي مڙس ماڻهو نه سڏجانء. رابيل، مٺل ننڍڙو ٻار ته ناهي جو تون ايڏو پريشان پئي ٿين. اچي ويندو. امان رات ٿي وئي آ ۽ ڏس نه بابا اڄ تائين ڪڏهن به ايتري دير ناهي ڪئي. ڪٿي ڪم ڪار ۾ رهجي ويو هوندو. اچي ويندو. تون هانء هلڪو نه ڪر. امان خبر ناهي الائي ڇو منهنجي دل کي سڪون ڪونه ٿو اچي. امان ڏس ڀلا ڪنهن ماڻهوء کي اوطاق ڏي موڪل جيئن پڇا ڪن ته بابا اتي آهي يا نه. تون اجايو دل ۾ وهم نه ويهار. مٺل اچي ويندو. مٺل به ٻارن وانگر آهي. جٿي ٿو وڃي اتي ويهي ٿو رهي. اهو نه ٿو سوچي ته رابيل منهنجي لاء ڪيڏو پريشان ٿيندي. امان، بابا جي دير نه مون کي پريشان ٿي ڪري. ۽ اڄ کان پهريان ته بابا ايتري دير ڪڏهن به ناهي ڪئي. الله سائين خير ڪري. الائي ڪاٿي رهجي ويو بابا. تنهنجي دل سودائي آهي ڌي، ان ڪري لڇي ٿي پوي. مٺل ڪو پهريون دفعو گهر کان ٻاهر ڪونه ويو آهي جو گهر جو رستو ئي ڪونه ملندس. ڳالهه اها ناهي امان، اصل ۾ بابا گهر کان پري ايترو وقت رهندو ناهي، ان جي ڪري ٿي پريشان ٿيان. ڏس رابيل، تون اهڙيون ڳالهيون ڪري مون کي به ٿي پريشان ڪري ڇڏين. چڱو هاڻي ڇڏ انهن ڳالهين کي. مٺل اچي ويندو. اچ هليا، هلون اندر، هليا. اچي ويندو تون اچ، اچ. هليا امان. توهان جي ڪارروائي تي خبر ناهي سردار بابا خوش ٿي الائي ناراض. مراد توهان چپ رهجو. مان بالاچ خان سان موقعو ڏسي ڳالهه ڪري وٺندس. ڪمدار، اسان اها ڪارروائي ڪئي ان ڪري آهي جو سردار بالاچ خان خوش ٿئي. هاڻي جي ناراض ٿئي ته ان جي مرضي. مراد، سردار سائين تڏهن خوش ٿيندو جڏهن توهان منٺار کي ماري اچو يا شيردل جو سر کڻي سردار سائين جي پيرن ۾ رکو. پوء سردار سائين خوش ٿيندو. منٺار جي خبر پوي نه ته سر وڍڻ ۾ دير نه ڪيون ڪمدار. پر خبر پئي ئي ڪونه ٿي ته ڪاٿي وڃي لڪيو آهي منٺار. ڪمدار، انهيء شير دل جا هن دل تي ويڻ آهن. جيڪڏهن واري ۾ آيو نه ته وات وارا ڪارتوس هڻندوسانس. توهان شير دل کي ماريو تڏهن سردار سائين توهان کي هار پارائيندو ۽ ها منٺار کي به ڳوليو. ائين نه ته سردار سائين ڪاوڙ ۾ اچي اسان سڀن جا سر کڻي. ڪمدار، منٺار جبل کان ٻاهر آهي ئي ڪونه. وري به اسان کي جبل جو ڪو ماڻهو هٿ ڪري هتي آڻڻو پوندو، جيئن اهو اسان کي منٺار جو ڏس ڏي. جبل جي ڀاء کي اسان ڪيترو ڪٽيندا هئاسين، ٻڙڪ ئي ڪونه ٻوليندو هو ته منٺار ڪٿي آ. سڀ جبل جي ڀاء بهاول جهڙا ناهن ڪمدار، جيڪي ڏنڊين جي مار برداشت ڪن. هاڻي جي هٿ اچي ويا ته ٻڪرين وارا ٻيڪاٽ ڪرائينداسين. ها ڪمدار، جيڪڏهن هاڻي ڪوئي به هٿ آيو ته ان کي ائين نه ڇڏينداسين. ها ڪمدار، بهاول ڏاڍو مار جو پڪو هيو. ته پوء وارو ڪيو گنبل خان، بالاچ خان جي دشمن جو موت ضروري آ. توهان کي ته اندازو آهي نه، بالاچ خان منٺار جي بي واجبي کي ياد ڪري ڪيترو تڙپندو آهي. اسان کي رات ڏينهن منٺار جي تلاش آهي ڪمدار. اسان ڀلي توهان جي اکين جي اڳيان آهيون، پر اسان جا يار دوست اسان جي ڪم سان آهن. ڪمدار، اسان به سانوڻ ڏي نڪري وينداسين ۽ ڪوشش هوندي ته جبل جو ڪو ماڻهو اسان کي هٿ اچي وڃي. پاپ نه گئي پاپ نه.